آزمانک۔ آ ناول ءِ گڈی در ات۔ غنی پرواز۔ آ ناول ءِ گڈی در ات۔ پنچمی در ءَ ہیرو ہیروئن دپ کپتنت۔ ہردوک بی ایس او ءِ سروک اتنت و ماں بولان میڈیکل کالج ءَ ایم بی بی ایس کنگا اتنت۔ ہشتمی در ءَ آ گوں یک دگرا باز نزیک بوتنت و آہاں گوں یک دگرا مہر و دوستی بوت۔ 15می در ءَ آہاں ایم بی بی ایس سرجم کت و چہ میڈیکل کالج و ہاسٹلاں در اتکنت۔ و 20می در ءَ آ یک پجی ءَ اناگت ءَ گار بوتنت و ناول ءِ سیادی داروکیں اے دگہ کارست ہشک و حیران بوتنت کہ آخر پرچا و چونی ءَ گار بوتنت۔ چیزے کارستانی ہیال ات کہ ہیرو ءَ ہیروئن اغوا کتگ و گوں آئی ءَ پہ زور سور کنگ لوٹیت۔ چیزے ہیال ات کہ ہر دکاں شور کتگ و وتارا گار کتگ تاکہ چیر اندری وت ماں وتا سور بکننت، چیا کہ سرظاہر ءَ ہیروئن ءِ پت و مات گوں ہیرو ءَ آئی ءِ سور ءِ منوگر نہ انت۔ چیزے ہیال ات کہ ہر دو گنڈاہانی گنگے اغوا کتگ انت تاکہ چرانی پتاں تاوان ءِ ہاترا بڈے بڈے زر بگرنت۔ دگہ چیزے ءِ ہیال ات کہ بگندے وش نہ ات کہ ہر دو کشتگ انت و جاگہے کل کتگ انت۔ دگہ چیزے ءِ ہیال ات کہ بلکیں سرکاری ایجنسیاں چست کتگ و وتی چیریں بندیجاہاں بند کتگ انت۔ جنک ءِ ہاندان وتی جنک ءِ گاری ءِ ذمہ وار بچک ءِ ہاندان ءَ لیکگا ات و آئی ءِ سرا وڑ وڑیں ڈوبہ جنگا ات۔ وہدے کہ بچک ءِ ہاندان پہ بچک ءِ گاری ءِ سرظاہر ءَ وت ہم سک نگیگ ات، پدا ہم زانگ بوگا نہ ات کہ اصلیں ہبر و قصہ چی انت۔ اے نیام ءَ پولیس ہال دئیگ بوت تاکہ آہانی شوہاز کنگ ءِ جہدا بکنت و احوال تاکاں ہال شنگ کنگ بوت و دزبندی کنگ بوت کہ اگاں یکے ءَ آہانی ہال معلوم بوت تہ آہانی پتانی ڈس و نشان و ٹیلپونانی سرا ہال بدنت۔ و اگاں پرے کارا ہاسیں ہرچ و درچ بلگیت تہ آ دئیگ بنت۔ چریشی ءَ رند پولیس ءَ و ہمے ترس ءَ ہچ نہ کت کہ اگاں سرکاری ایجنسیاں چست کتگ انت و آ چیزے بہ کنت تہ بگندے آ وت ہم مصیبتی ءِ آماچ بیت۔ بلے آہانی پت و برات و سیاد و وارثاں باز تچ و تاک کت۔ دگہ دگہ طالبی، سیاسی و چاگردی گلاں ہم باز چست و ایر کت و ناول ءِ 24 در ہمے ڈولا گوست۔ بلے دراہیں تچ و تاک و چست و ایرانی ہچ آسرے در نیاتک۔ و نوں ناول ءِ 25می و گڈی در ات۔ دوئیں ہاندان کہ جنک و بچک ءِ گاری ءِ سوب ءَ چہ پیسری لہتے دراں اڑ و کڑانی توکا مانگیشتگ اتنت، نوں وت ماں وتا سک ہڑتگ اتنت۔ جنک ءِ ہاندان ءِ مستریں شک ہمیش ات کہ بلکیں جنک و بچک ءِ بیگواہی ءَ بچک ءِ ہاندان ءِ دست مان انت گوں۔ و ہاسیں صورت ءَ بچک ءِ پت ءَ وتی چک پرماتگ کہ جنک ءَ بدز و دور جاگہے ببر و گوں آئی ءَ چیرکائی سور بکن۔ و آ زانت کہ جنک و بچک اے وہد ءَ کجا انت و چتور انت۔ و گڈی در ءِ کمے دیم ءَ روگ ءَ پد جنک و بچک ءِ پت دیم پہ دیم انت و گوں یکے دومی ءَ تران و باوست کنگ ءَ انت۔ 10 روچ انت کہ مئے جنین چک بیگواہ انت، مارا انگت گیشتر ہمے شک انت کہ آئی ءِ بیگواہی ءَ شمئے دست مان انت۔ جنک ءِ پت جیئند خان ءَ پہ نوشی درائینت۔ اگاں شمئے جنین چک ءِ بیگواہی ءَ مئے دست مان بیت، گڑا مئے مردین چک ءِ بیگواہی ءَ کئی دست مان بیت؟ بچک ءِ پت جان بیک ءَ سرپد کنگ ءِ ڈولا گوشت۔ ظاہر انت، آئی ءِ بیگواہی ءَ ہم شمئے دست مان بیت۔ بے بچک ءِ بیگواہی ءَ جنک ءِ بیگواہی ءَ ہاسیں مانائے نہ بیت۔ شمئے شک ہشکیں شکے۔ ہاسیں بنیادے نیست۔ شرتر ہمیش انت کہ ما دوئیں پت ہمراہ بہ بیں و چکانی شوہاز ءَ برویں۔ بگندئے واجہ جہاں بیک ءِ اے سلاہ شریں سلاہے۔ جنک ءِ ناکو و پت ءِ کستریں برات غلام قادر ءَ گوں وتی مستریں برات ءَ گوشت۔ اگاں ایشی ءِ سرا عمل کنگ بہ بیت، گڑا بوت کنت کہ پائدہ یے بہ بیت، و اگاں مئے شک راست بہ بیت، گڑا آ ہم ظاہر بیت۔ چریشی ءَ پد بچک و جنک ءِ پت ہمراہ بوت و جاہ پہ جاہ آہانی شوہاز ءَ گردان و چاران و جست و پرس کنان بوتنت۔ شہر و کلگ، کوہ و کور، جنگل و گیابان، ہر جاگہ شوہاز کت، بلے ہچ سوبمند نہ بوتنت۔ ناول ءِ گڈی در انگت ءَ دیما شت۔ جنک و بچک دوئینانی پت و مات، برات و گوار و سیاد و وارث سک تکانسر اتنت۔ نوں دوئیں ہاندانانی شک گیشتر ہمیش ات کہ یا وا بچک و جنک کشگ بوتگ انت یا گڑا سرکاری ایجنسیانی چیریں بندیجاہاں بند انت و آہانی مستریں شک نوں ہمیش ات کہ بگندے سرکاری ایجنسیانی چیریں بندیجاہاں بند انت۔ ناول ءِ گڈی در ءِ گڈسرا ہمے ظاہر کنگ بوگ ءَ ات کہ دوئیں ہاندان و آہانی دردوار و کمکاریں گل گوں وتی رنگا رنگیں چست و ایراں چہ سرکار ءَ لوٹ کنگ ءَ انت کہ آ درگیجگ و ظاہر کنگ و یلہ دئیگ بہ بنت۔ تنی وہدی ہمے رنگیں چست و ایر و لوٹ بوگ ءَ اتنت و چراہاں ہچ ڈولیں آسرے در نیاگ ءَ ات کہ اناگت ءَ یک انچیں ہبرے دیما ات کہ کس ءَ آئی ءِ ہچ گت و گمان ہم نیست ات۔ ناول ءِ گڈی شپ ءَ شامان و رند بچک و جنک دوئینانی لوگانی گھنٹی باریگ باریگ ءَ جنگ بوتنت و آہانی پت ڈن ءَ لوٹگ بوتنت۔ وہدے آہانی پت ڈن ءَ در اتکنت، گڑا لہتے دمکا جتگیں مرداں دوئیں لوگاں جتا جتا ہمے یکیں حال دات و آ حیران کتنت کہ ما ڈاکٹر شاہنواز و ڈاکٹر مہلب ءِ قاصد ایں۔ آ شمارا بڈے وارے سلام کتگ و گوشتگ کہ مئے واستا ہچ دل تپرکا مہ بیت، چیا کہ ما زندگ و سلامتیں و راجی جنز ءِ کاراں دزگٹیں و ہر وہدے موہ برسیت لوگاں واتر کنیں۔ تربت، 16 جون 2008۔ History maker Balochi.